अस्सलामु अलैकुम दोस्तों, आज हम 27 रजब की दुआ और शब मेराज का वजीफ़ा सुनेंगे। इस दुआ को सुनने से अल्लाह ताला रिज़्क़, बरकत और हर मुश्किल दूर करता है। अजीम रात अल्लाह ताला ने उम्मती मुहम्मदिया सल्लल्लाहु अलैहि वसल्लम को नमाज का तोहफ़ा अता फरमाया, जो मोमिन की मेराज और अल्लाह से कुर्बत का सबसे बड़ा ज़रिया है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा फ़ी लैलतिल मिअराज इजअलना मुक़र्रबीन इलैका वग़फ़िर लना ज़ुनूबना। अल्लाहुम्मा अहफ़ज़ना मिन कुल्लि शर्रिन व बला वजअलना मिन इबादिका अस्सालिहीन। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका या ला इलाहा इल्ला अंत बिहक़्क़ि ला इलाहा इल्ला अंत अन तर्हमनी बिला इलाहा इल्ला अंत। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका या इलाहा इल्ला अंत बिहक़्क़ि ला इलाहा इल्ला अंत अन तर्ज़ा अन्नी बिला इलाहा इल्ला अंत। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका या इलाहा इल्ला अंत बिहक़्क़ि ला इलाहा इल्ला अंत अन तग़फ़िर ली बिला इलाहा इल्ला अंत। हस्बी अल्लाहु व निअमल वकील। हस्बी अल्लाहुल्लज़ी हुवा हस्बी। हस्बी अर्रब्बु मिनल इबाद। हस्बी अल खालिक़ु मिनल मख़लूक़ीन। हस्बी अर राज़िक़ु मिनल मरज़ूक़ीन। हस्बी अल्लाहु व निअमल वकील मिन कुल्लि सूअ। हस्बी अल्लाहु व निअमल वकील लिमा अहम्मनी। हस्बी अल्लाहु व निअमल वकील लिमन बग़ा अलैया। हस्बी अल्लाहु व निअमल वकील लिमन हसदनी। हस्बी अल्लाहु व निअमल वकील इंदल मौत। हस्बी अल्लाहु व निअमल वकील इंदस सिरात। हस्बी अल्लाहुल्लज़ी बियदिही मलकूतु कुल्लि शैइन व हुवा युजीरु व ला युजारु अलैहि। हस्बी अल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। अल्लाहुम्मा इग़फ़िर ली व अंत खैरुल गाफ़िरीन वरहमनी व अंत खैरुर राहिमीन वअफ़ु अन्नी व अंत खैरुल आफ़ीन वरज़ुक़नी व अंत खैरुर राज़िक़ीन वअफ़ज़िल अलैया व अंत खैरुल मुफ़ज़िलीन वतवफ़्फ़नी मुस्लिमन व अल्हिक़नी बिस्सालिहीन वला तुख़्ज़िनी यौमल क़ियामति यौम युबअसून यौम ला यनफ़उ मालुन वला बनून या वलिय्यल मुअमिनीन। अल्लाहुम्मा
يا لطيف يا لطيف ألطف بي بلطفك الخفي وبالقدرة الذي استويت بها على الأرش فلم يعلم أحد كيفية استوائك عليه يا من كان قبل أن يكون الشيء وهو المكون لكل شيء يا من يكون بعدما لا يكون شيء إلهنا يا ذا الجلال والإكرام ويا ذا الطول والإنعام لا إله إلا أنت رب العالمين وأرحم الراحمين وخالق الناس أجمعين بديع السماوات والأرض ورب العرش العظيم اللهم يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام والعزة التي لا ترام أسألك اللهم بجلالك ونور وجهك أن تلزم قلبي حفظ كتابك وأن ترزقني تلاوته والعمل به على النحو الذي يرضيك عني اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك اللهم ارزقنا رزقا واسعا حلالا طيبا من غير غد واستجب دعوتي من غير رد وأعوذ بك من فضيحتي بفقر ودين وادفع عني هذين بحق الإمامين السبتين الحسن والحسين عليهما السلام برحمتك يا أرحم الراحمين اللهم إن كان رزقي في السماء فأنزله وإن كان في الأرض فأخرجه وإن كان بعيدا فقربه وإن كان قليلا فكثره وإن كان قريبا فيسره وبارك لنا فيه برحمتك يا أرحم الراحمين اللهم في ليلة المعراج اجعلنا مقربين إليك واغفر لنا ذنوبنا اللهم احفظنا من كل شر وبلاء واجعلنا من عبادك الصالحين اللهم إني أسألك يا لا إله إلا أنت بحق لا إله إلا أنت أن ترحمني بلا إله إلا أنت اللهم إني أسألك يا إله إلا أنت بحق لا إله إلا أنت أن ترضى عني بلا إله إلا أنت اللهم إني أسألك يا إله إلا أنت بحق لا إله إلا أنت أن تغفر لي بلا إله إلا أنت حسبي الله ونعم الوكيل حسبي الله الذي هو حسبي حسبي الرب من العباد حسبي الخالق من المخلوقين حسبي الرازق من
حسبي الله ونعم الوكيل من كل سوء. حسبي الله ونعم الوكيل لما أهمني. حسبي الله ونعم الوكيل لمن بغى علي. حسبي الله ونعم الوكيل لمن حسدني. حسبي الله ونعم الوكيل عند الموت. حسبي الله ونعم الوكيل عند الصراط. حسبي الله الذي بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه. حسبي الله الذي لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم اغفر لي وأنت خير الغافرين، وارحمني وأنت خير الراحمين، واعف عني وأنت خير العافين، وارزقني وأنت خير الرازقين، وأفضل علي وأنت خير المفضلين، وتوفني مسلما وألحقني بالصالحين، ولا تخزني يوم القيامة يوم يبعثون، يوم لا ينفع مال ولا بنون يا ولي المؤمنين. اللهم يا لطيف يا لطيف ألطف بي بلطفك الخفي وبالقدرة الذي استويت بها على العرش فلم يعلم أحد كيفية استوائك عليه، يا من كان قبل أن يكون الشيء وهو المكفن لكل شيء، يا من يكون بعد ما لا يكون شيء. إلهنا يا ذا الجلال والإكرام ويا ذا الطول والإنعام، لا إله إلا أنت رب العالمين وأرحم الراحمين وخالق الناس أجمعين، بديع السماوات والأرض ورب العرش العظيم. اللهم يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام والعزة التي لا ترام، أسألك اللهم بجلالك ونور وجهك أن تلزم قلبي حفظ كتابك، وأن ترزقني تلاوته والعمل به على النحو الذي يرضيك عني. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. اللهم ارزقنا رزقا واسعا حلالا طيبا من غير غد، واستجب دعوتي من غير رد، وأعوذ بك من فضيحتي بفقر ودين، وادفع عني هذين بحق الإمامين السبتين الحسن والحسين عليهما السلام برحمتك يا أرحم الراحمين. اللهم إن كان رزقك
رزقي في السماء فأنزله وإن كان في الأرض فأخرجه وإن كان بعيدا فقربه وإن كان قليلا فكثره وإن كان قريبا فيسره وبارك لنا فيه برحمتك يا